ناظرین ٹھل میں سماجی تنظیم سگا پارا غریب پوری تے معذورن میں عید جا کپڑا ورہن والی تقریب کو ٹھائے وئی ان بارے سے تفصیل سو تھا ٹھل ما آواز نیوز رپورٹر حفیظ سومرو جی ہن رپورٹ میں ٹھل میں سماجی تنظیم سگا پارا غریب مستحق مانن کے عید دی خوشن میں برابر جو شریک کرن لائے عید جا کپڑا ورہن والی تقریب ہائی اسکول ون میں کو ٹھائی وئی سگا جگوان توڑے سچ سماج تنظیم جگوان شرکت کئی 300 کا ودیک مستحق عورتن توڑے مردن میں کپڑا ورایا ہوا کپڑا وٹھن والا مستحق عورتن مردن سماج تنظیم جگوان آواز نیوز سان گلن چے تو ہمت افزائی کرے کنے وٹ پیسو آئے کنے وٹ نہ آئے ان کے مے بگو کچھ نہ کچھ خوشی حاصل کرایا بھرپور خوشی جو گزار اللہ دی مہربانی تے غریب روزگار روڑی کوئی نہ خوشی ملے دی کپڑا دینا تو سب گنج دوائی گن ہر ہمیشہ لو دوائی کنا تاں جی دی کپڑا ملے اسا ان کے دوائی کنا اسا غریب ہیں مستحق ہاں عید اسا کندا خوشی ہے ہاں بس خوشی کندا ہے اللہ گنج دیندو غریب بھی کے کنا کپڑا دوائی کنا دا بالا دوائی چھو اسا دوائی کنا غریب بھی اللہ کتنی خوشی تے خوشی تے ہاں با خوشی تے خوشی تے اللہ خوش کر دا دے اسا خوشی لگے تے میں لتا کپڑا ملیا میں اسا دوائی کندا غریب بس شکر اللہ جل جل خیفان اللہ جل سگارن کے شابسا جو پانے اوڑے پاڑے غریب مسکین مروڑن کے جے ایدہ جو کپڑا پریشان ہوندا ان کے جگرے کپڑا وٹھی دا دین ان یہ سجو اخرت کھٹیا جو تمام ان کے ہتے تا یہ بس جس ایکڑو وگو آ یا تو یہ اپر ان کے سمر اخرت میں ملن تو تے ان کڑو بڑو فائدہ وتو یہ غریب ہیں جن کے کوئی سہارا کوئی یا تو معذور ہیں یا تو مجبور ہیں پوڑا ہیں ضعیف ہیں انہیں مانن کے اساں جو پانچ خوشن میں عید کے موقع تے شریک کیا تاکہ جی انہیں میں یہ احساس نہ تھے کہ اساں غریب آئیں اساں عید تے نوا کپڑا نہ تھا پائے سکوں اس کو ودیک مستحق مان دی عید کا کپڑا نہ رہا مستحق مان جو چوڑا ہے تے اڑے قسم جی سہایتا کرنے دے حوالے سان سگا دا تھوڑا تا جو کو عید دی خوشن میں اساں کے جو برابر شریک کیا ہے کیمرہ مین مجاہد بھٹی سان حفیظ سمرو